هينئر اسان وٽ ملاکڙو پهتو آهي سهيل احمد خان، جنهن جو نعرو طالبان. مهرباني جان محمد جاکري، ممتاز زرداري، سائين رياض شاهه، چاچو خدانو کنجيجو ايڊووڪيٽ ۽ محمد ابراهيم کنجيجو، سائين مقصود، چاچو صالح بردي ۽ هيڏا پهريان شورو پنجابي، شورو ۽ پنجابي مقابلو سخت آهي. شورو ۽ پنجابي ۽ قادر بخش جون مهربانيون سولنگي جون، ۽ قادر بخش کي به سلام آهي سولنگي کي، جنهن وڏي جدوجهد ڪئي آهي هن ميلي ۾. قادر بخش خان سولنگي، سهڻومل پنجابي ۽ شوري جو تعارف ڪرايان ته هي جتي به ايندو آهي اتي هن تي هزارين پوليس ايندو آهي. خان محمد شورو. پهلوان هاڻي تمام سخت مقابلو آهي. پهلوان مصطفيٰ نارو طالبان 500 بل آهي چاچي خدا ۾ خنجي جو ۽ منير ملاح ۽ نواب ملڪ جو بل آهي 500 رپيا ۽ پنهور جڏهن مون سان ڪير نه وڙهيو پر شاهه وڙهيو، سلام آهي شاهه کي. سهيل احمد خان پهتو آهي ملاکڙي ۾ جنهن جو صاف. هڪڙي تاڙي ته وڄايو، مهمان جي لاء تاڙي وڄندي آهي، ڇو اهو؟ هي مهمان اسان جو پي ٽي آء جو اڳواڻ آهي ۽ اسان جي چاچي خاوند بخش جئه جو فرزند آهي. خاوند بخش جئه جو ڪنهن به تعارف جو محتاج ڪونهي ۽ هر دل عزيز شخصيت آهي حيدرآباد ضلعي جي. پاڻ پي ٽي آء جا مرڪزي اڳواڻ آهن ۽ سندن فرزند آيو آهي سهيل احمد خان جئه جو. اسان سهيل احمد جئه جي کي ڀليڪار ٿا چئون. هڪڙي وري تاڙي وڄايو فرزند کي تاڙي. اچي ويو خان محمد شورو، پنجابي نعرو طالبان، ڪوشو شيدي ۽ سائين هيڏا رياض شاهه ۽ پهلوان زرداري ممتاز جانو جاکرو 500. واه نعرا پٽ واه. نعري ۾ به سلام آهي جاکري ملن کي سڃاتو آهي باقاعدي ۽ مهربانيون قربان ڏکڻ جنهن مون سان مقابلا ڪيا منهنجي جوڙ جو آهي. آئون پي ٽي آء اڳواڻ جو تمام مشغول آهيان. محترم جناب سهيل احمد خان جهيجو صاحب، سنار چاچو ۽ وڏيرو خاوند بخش جهيجو، انهن جا فرزند آهن، پاڻ بوبار ملاکڙي ۾ مهربانيون. ۽ شفيع محمد سومرو پوليس انسپيڪٽر شفيع محمد سومرو پوليس انسپيڪٽر. پاڻ ملاکڙي بابا مهربانيون. شورو الائي ڇا آهي. اسان پوليس آفيسر کي ڀليڪار ٿا چئون. مهربانيون مهربانيون الله خوش رکي امن امان جا محافظ آهن. واه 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 پنجابي واه ادا ويو ڇورا ڇا ڪيو گفتگو ٿي ويو هنن ۾ هوشيار واه پنجابي واه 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 پٽ اهي ملون ني اهڙيون اوهان ڪڏهن نه ڏٺيون هونديون. اهي شوري جا داء وري پنجابي جا داء. هاڻي گهوشو شيدي ۽ سائين منهنجا مولا شيدي مار الله نه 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 ڇڏي گهوشو شيدي. سائين گلاب شاهه اچي ويو زرداري رياض شاهه ممتاز زرداري هل زرداري هليو وري 5 سالن کان پوء ايندو. هي دور پي ٽي آء جو بابا هليو ڳوٺ. هاڻي جان محمد جاکري جي لاء سنڌ جي روايتي سوکڙي اجرڪ جو تحفو خان محمد شوري پهلوان جي دٻاء تاڙي وڄايو هڪڙي ڀرپور تاڙي. سهيل احمد خان جئه جي صاحب کي وري به welcome ٿا چئون ۽ ان جي لاء سنڌي روايتي سوکڙيون ان مهمان کي پارائي مليو اجرڪون ۽ اسان جو نهايت ئي قابل احترام شفيع محمد سومرو صاحب پوليس انسپيڪٽر پاڻ ملاکڙي موجود آهي. پهلوان اچي ويا اعجاز ۽ ٻيا ويهي رهو. هاڻي نعرو صاحبان هزار. ها ملهه ڪرائين پهلوان اعجاز تي بل ڪيو ۽ کوکر ڀلو ملهه آهي. هي سهڻو جوڙ آهي. ايمانداري ڳالهه آهي. ايڏا پنور ۽ شاهه واه بوسڪي پنجابي لا. ۽ حيدري مار جو سو بل نعري تي بل 1100 نعرو ۽ طالبان ٻيا ويهي رهو هي بل غلام حسين کي کپي تان جو خزانو پنجي جو صاحب اچڻ ٿو پارائي ۽ مهرباني چاچي خدا ميريون مهمان کي مصطفيٰ پنجي جي طرفان سهيل احمد خان اسان جو نهايت ئي نوجوان مهمان آهي پي ٽي آئي جو اڳواڻ ۽ پاڻ ۽ جاکرو هتان جانون جيڪي اجر پئي آهي يا ڪلهن ۾ اها مهرباني. عزيز شخصيت، مان وارا مهمان، پي ٽي آء اڳواڻ محترم سهيل احمد خان جهيجو صاحب، جنهن جو والد صاحب ڪنهن به تعارف جو محتاج ناهي، خاوند بخش خان جهيجو، جيڪي پاڻ مرڪزي اڳواڻ آهن پي ٽي آء جا، واه پهلوان کوکر، هل مڱڻهار وارا پيو ڪري، کوکر بچي ويو، اچي ويو سيد، بل 500 شاهه. سائين گلاب شاهه مراد پار هاڻي ٻيا ويهي رهو. قربان کي اپيل آهي ته رش گهٽ ڪرائي. هو ٽوشو شيدي واه اعجاز مڱڻهار واه لڳي تاري هي نوجوان سهڻو مل آهي اعجاز انعام ڏيو نعري. اهڙا ڪمانڊر آهن هي جيئن شورو آهي جيئن سائين آهي سائين پنور آهي مراد آهي گلاب شاهه آهي نعرو آهي سائين رياض شاهه آهي اهڙا مل آهن جي هزارين رپيا ميرن جا انعام آهن. هڪڙي تاڙي وڄايو ڀرپور لڳي تاڙي ڀرپور تاڙي ۽ 500 بل هن جوڙ تي وڏي مهرباني آيل مهمان کي آئون وري ڀليڪار ٿو چوان جنھن تمام اڄ اسان جي ملاکڙي ۾ وڏي شرڪت ڪئي آهي جيئن اسان جا آفيسرن ۾ امن امان جا محافظ سومرو صاحب شفيع محمد انسپيڪٽر بودو آهي ۽ اسان جو مهربان سهيل احمد خان جهيجو ۽ شاهه سائين واه پنور تنهنجا وارا ۽ هيڏانهن اسان جو منظور کوسو انائونسر موجود آهي واه واه پهلوان واه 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 هل واه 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 ري واه تي جاڙا جان ٿا اهو باقاعدي پاور مل آهي قادر بخش سولنگي جي جدوجهد ڪئي آهي وڏي هن ميلي کي مچائڻ ۾ ان جو وڏو ڪردار آهي مصطفيٰ کنجي جو ۽ ابراهيم ايڊووڪيٽ صاحب اسان جو وڪيل آهي ۽ هيڏانهن سائين اسان جو سهيل احمد خان اسان جو جهيجو صاحب هيڏانهن پهلوان کوسو صاحب واه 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 هل هي سائين پنور نه ڪرندو توکان هي تر پنورن جو آهي مون پڪ سڃاتا پنهنجا واه بابا. اها مهمان خاص نهايت ئي قابل احترام عزت مآب جناب سهيل احمد خان جهيجو صاحب. پهلوان سائين ۽ پهلوان پنور. پهلوان واه واه پنور واه. 900 بل آهي پنور تي شاهه تي. پهلوان هن تي بل آهي 900 پهلوان. هي سو سو بل آهي 900 رپيا سائين تي ۽ انعام ڏيو مصطفيٰ ناري کي واه واه مراد واه لڳي تاڙي لڳي تاڙي لڳي تاڙي لڳي تاڙي واه واه هاڻي اهو پنور اچي ويو ميدان تي اچي ويو ميدان. ۽ وري وري 200 رپيا انعام آهي مهرباني. پنهور کي اپيل ٿو ڪيان ته انعام وٺي. مراد پنهور. مراد آء ڏس مونکي خبر آ ته پنهور برادر جام آ تو مل دسي آ سائين کي ڀلي دسي اٿئي ڪو انعام ڏيندو ڪو واهه واهه ڪندو توکي درگاهه جو قسم آ انعام نه ٿي وٺي ڏيان. مل ته ڀلي دسي آ سائين کي تو ڪير ڪونه هجي سائين گناهه شاهه هجي مل سائين کي دسي آ جو امير وٺي ته انعام ملان نه خاموش سڪندر هڪڙو منٽ. ڳالهه ڇا آهي ته هي جيڪا مل آهيون اسان هڪڙي جوڙ جا آهيون. سڀ نوان جوان آهيون پر مون پهرين پڙو ڏنو مون سان ڪير نه وڙهيو وڃي سج لٿو آهي. هاڻ.